سب
ماتھے بنا محبو کدار پرمیسر نماز عشق علی کی اذان دیتے ہیں نماز عشق علی کی اذان دیتے ہیں فراز دار پہ زاہد شدہ بربند کیے خود متکبر ما ایم نظر برکرم بندہ نواز زاہد کو اپنے زہد و عبادت پہ ہے غرور مجھ کو تیرے کرم تیری بخشش پہ ناز ہے اور نماز زاہدہ محراب و منبر نماز عاشقاں بردار بینم نماز زاہدہ سجدہ سجود است نماز عاشقاں رکے وجود است صفے بناو محبو کہ دار پر میسم نماز عشق علی کی اذان دیتے ہیں فراز دار پر میسم بیان دیتے ہیں رہے گا عشق علی ہم زبان دیتے ہیں جب عشق علی سے منع فرمایا گیا کہا کہ اگر ذکر علی کیا تو زبان کاٹ دیں گے تو آپ نے فرمایا رہے گا عشق علی ہم زبان دیتے ہیں اقرار باللسان و تصدیق بالقلب اے جانبی علی دیے
دشمن علی دا پڑھے قرآن پر انہوں دینا قرآن نے ککھ نہیں سردار اعلان حضور دائے علی پاک قرآن تو وقت نہیں علی المال حق والحق مال علی علی حق دے نال دے حق علی دے نال سرکار نے فرمایا کہ علی دا چہرہ تے وہ ہے جنہوں ویکھنا مثلے ہی بات ہے ایک پاسے تو سجدے کر دے ہو دوسرے پاسے علی دا چہرہ ویکھ دے ہو گا لکھو ہی کیونکہ اے چہرہ وجھولا ہے اے چہرہ وجھولا ہے تے صحابہ آپ دے چہرے نو ویکھ دوں دے سی حضرت علی فرما دے سی کہ تسی میں نو اتنے رشک نال محبت نال کیوں ویکھ دے کہ صحابہ دا جواب ہوتا سی کہ علی سرکار نے فرمایا کہ اگر عبادت کرنی ہے تے علی دا چہرہ جی او چہرہ اس تو بغیر ایمان ممکن نہیں کلے